نیشنل پارٹی کیچ ءِ نیمگا مرچی مبینہ بلوچستان سرکار ءِ ردیں پالیسی، ناکامی و نااہلی ءِ ہلاپا مرچی نیشنل پارٹی ءِ کارگسا چہ یک روانکے کشگ بو۔ روانک تربت ءِ بازیں دگاں چہ اتکا و اے تربت ءِ چوک ءِ سرا نوں سریں ادا زہرشانی درشان کنگا۔ نیشنل پارٹی و بی ایس او پجار ءِ رہشون تران کنگا۔ اے ردا ما نیشنل پارٹی ءِ ضلعی کارمستر مشکور انور و بنجاہی ٹولی ءِ باسک واجہ ابوالحسن جست کناں کہ مرچیگیں اے روانک و زہرشانی ءِ مول و مراد چی انت و بلوچستان سرکار ءِ پالیسیاں چی آ چیا تحفظات داراں؟ نا وجہ چونا صوبائی حکومت ءِ سرا بلوچستان ءِ بلوچ مخلوق ءِ کہ ہر جنجالے است، آہانی سرا بلوچ مخلوق تیوگا تحفظات داری۔ آ کرپشن ءَ بگر، ترقیاتی کاراں بگر، روزگار و زند ءِ وسائلاں بگر، صحت و تعلیم ءَ بگر، بلکیں بلوچ ایشی ءِ سرا احتجاج کن، بلوچ ایشی ءَ را نامنظور کنت، پرچا کہ اے مڈی کہ اگاں پہ بلوچ ءَ ایر بوتیں، منی وتی بحیثیت طالبی ئیگا، منی وتی اندازہ ایشا کہ 100 سالا 1500 ارب روپئی کسیں بلوچستان ءَ را بداتیں، ایشی ءِ مڈی کسیں آ کاپی ات۔ ترقیاتی کسے فنڈ، ترقیاتی کسے نام ءِ سرا ہرچی کہ فنڈ بوتگا، آ کس نزان کسے کجا خرچ بوگا۔ گوستگیں 4 سال ءَ یک بھی اسکیم اے ایم پی اے آنی کسے نیست کہ ات پائے تکمیل ءِ ترا رستا۔ سرکاری کسے حکومت ءِ سرپرستی ءَ لینڈ مافیا ءَ ہچ نیشتا۔ بدقسمتی ءَ نوں قبرستان ءِ واسطہ ہم تربت ءِ مخلوق ءَ را زمین نے، مسیتانی زمین کسے برگ بوتگاں، اسکولانی زمین کسے برگ بوتگاں، یونیورسٹی ءِ زمینانا کسے ہاؤسنگ اسکیم کسے جوڑ کنگا، امن و امان کسے روچ پہ روچ خرابتر بوانے۔ تربت ءِ ہر گلی ءَ ہر بازار ءَ کسے منشیات پروش کسے ترگا۔ نیشنل پارٹی ءِ رہشون و بی ایس او پجار ءِ رہشون تران کنگا، گوشاں کہ بلوچستان سرکار ءِ پد جوان نہ ایں، 4 سال ایں ادا دیمروی آ حسابا نہ بوگا ایں، فنڈ کہ جاری کنگ بوتگاں، بلے تنی وتی ہچ وڑیں مزنیں پروجیکٹ آ سرجم کنگ نہ بوتا۔ ہرچی کہ فنڈ بوتگاں، اسکیم بوتگاں، ایشانی پٹ و پول کنگ بہ بیتیں۔ عکس کش مہراب خالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔